رسول اللہ، جتنے ٻیٹھے سارے سوہݨے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات مبارک تے درود و سلام دا نذرانہ پیش کریسو۔ جیڑھا وی آندا ہویا، اساں مشکور ہیں بھائی اپݨے وݙے بھائی ملک اعجاز صاحب دے، جو انہاں سب کوں ترے جمعہ پہلے جیڑھا حکم کیتے، انہاں دے حکم دے اتے جیڑھا اساں حاضر ہیں۔ ذرا توجہ کریسو جیڑھا۔ رنگ والا بے رنگ نی تھیندا، دل دے عامر زنگ نی تھیندا، جیڑھا جو پاک میلاد منیندے، ساری زندگی تنگ نی تھیندا۔ بخشش دے اسباب ہوندے ہن، پورے عامر خواب ہوندے ہن، جیڑھے لوگ میلاد منیندن، اوہے لوگ نواب ہوندے ہن۔ جیندا امتی ہے، او جیندا امتی ہے، تیݙا حق بݨدے، تے اوندی شان مطابق یاد منا۔ ایں یاد منا تیݙا مل پووے، توں بے شک سال دے بعد منا۔ اوئے سارے نال منا، تیݙی مرضی ہے یا اڄ تھی کے آزاد منا۔ منظور نہ من کہیں ملا دے، جے مومن ہے میلاد منا۔ اے منظور نہ من کہیں ملا دے، جے مومن ہے میلاد منا۔ بڑا خوبصورت کلام ہے، ذرا سوہݨے نبی پاک دی شان دا توجہ کریسو۔ صاحب حسن جمال حسین دا نانا ہے، اپݨے آپ مثال حسین دا نانا ہے۔ صاحب حسن جمال حسین دا نانا ہے، اپݨے آپ مثال حسین دا نانا ہے۔ او کوئی منے یا نہ منے، ہے مرضی منکر دی۔ او منکر دی۔ او کوئی منے یا نہ منے، ہے مرضی منکر دی۔ ساݙے ہر دم نال حسین دا نانا ہے۔ اللہ قرآن وچ فرمیندے، النبی اولیٰ بالمؤمنین، میرا محبوب تہاݙی جند جان دے زیادہ قریب ہے۔ ساݙے ہر دم نال حسین دا نانا ہے۔ دل خوش تھیوے تے توجہ کریسو۔ او جتھ وی کہیں مجبور حضور کوں سݙ مارے، سݙ مارے، جتھ وی کہیں مجبور حضور کوں سݙ مارے، ݙیندا مشکلاں ٹال حسین دا نانا ہے، ݙیندا مشکل۔ ہکو جملہ صرف امام پاک دی شان دا، اوندے تے حاضری مکمل کریندے پئے، کیونکہ اشارہ سی کہ ذرا توجہ کرنے۔ میرے پیر دی شان دا ہکو جملہ، جے قافلہ ٹردا ٹردا قاری صاحب شام دے ہک چوک تے ونڄ کھڑے تے چوک دا منظر کیا ہا، بھائی عامر نے لکھے، ذرا توجہ کریسو۔ پردیسی قافلہ سیداں دا، تے جݙاں شام دے